ها آئون ته صفا هاڻي هتي جهنگ ۾ اچي ويو آهيان ته مون کي جهنگ ۾ گهرايو اٿئي ڇا مسئلو آهي توسان ڀلا؟ هتي ٿو چوان ريل وٽ اچان ٿي اتي ريل وٽ به ڪانه آئين وري ٿو چئو هيڏانهن اچ هن جهنگ واري پاسي کان آئون هاڻي جهنگ واري پاسي به اچي ويو آهيان تون الائي ڪهڙي پاسي آهين؟ اڃا اڳتي اچان؟ الائي تنهنجا به ڪهڙا سسٽم آهن. هاڻ اڻ ڏٺي آهين ظاهري ائين ٿيندو آهي نه هاڻ هڪ ٻئي کي ڏٺو ڪونهي مون کي هئي سڪ توکي آئون ڏسان. اڃا به اڳتي اچان؟ او هن جيڪو وڏو لوهو بيٺل آهي هن کان هن پاسي کان هل ٺيڪ آ ٺيڪ آ اڳتي اچان ٿو. هتي ته ڪو گهر ئي نظر ڪونه ٿو اچي الائي ڪهڙي پاسي آهين تون. ٺيڪ آ ٺيڪ آ. هاڻ ته جهنگ کان به ٻاهر اچي ويو آهيان پوء هاڻ خبر ڪانهي ڪا هن ڪنڊ وٽ ته بيٺو آهيان تون ته نظر ئي ڪانه ٿي اچين. الائي تنهنجو سسٽم ڪهڙو آ هاڻي ته هاڻي ڏٺي جو معنيٰ ٿيو آ نه ڪارو منهن اسان جو آواز تنهنجو ته ڀلو آ آواز ۾ ته معنيٰ ائين آ جو معنيٰ صفا چوندي ڪا نوجوان ڇوڪري آهين پوء هاڻي روبرو خدا ڄاڻي ڇا آهين. ها اڃا به اڳتي اچان الائي تنهنجي ڪهڙي مرضي آ ڀلا گهڻو پري اچان اڃا. ها ٺيڪ آ ٺيڪ آ. هاڻ ته آئون صفا آخري ڪنڊ ۾ اچي ويٺو آهيان. اتي ويهان ٿو بس هاڻ تون جي اچين ته ٺيڪ آ نه ته بس. پئسا ڇا؟ مون وٽ چار پنج بنگلا آهن اهي مان سڀ ڪجهه ڇڏي تنهنجي ڪري ته آيو آهيان هينئر پئسا مون وٽ پنهنجا گنج آهن اهڙي ڳالهه ڪانهي ڪا. تون جو رڳو درشن ٿي وڃين نه بس مون کي ٻي شيء کپي ئي ڪانه ڪا. آئون به تنهنجي لاء مريو ٿو وڃان، ڇا ڪيان، تنهنجي ڏاڍي سڪ لڳي آ. آئون پهچي ويو آهيان، اتي ويٺو ٿو آهيان، جتي تو مون کي چيو، اتي ٿو آئون ويٺو آهيان. گهران به تون الائي ڪهڙا ميڪ اپ پئي ڪرين، الائي ڇا نڀاڳي نڪري ته اچ، ڏسان ٿي تنهنجون واڇون ڪيئن آهن. الله ڄاڻي هاڻ مون کي خبر ڪانهي ته تون به مون کي چريو پئي ڪرين الائي ڇا؟ نه جاني نه ڏس هاڻ تون اعتبار نه ٿو ڪرين هيڏو پنڌ ڪري آئين. مون کي هوڏانهن ٻني تي بابا موڪليو تان مان ڪونه ويس پنهنجي ڀائرن نه ڪوڙ هڻي آ ته مون کي هيڏانهن ايمرجنسي ڪم آ اوڏهين وڃان ٿو. صدقو وڃان مان پنهنجي جانيء لاء مان اچان پئي. واهه جو آواز اٿئي ٻيو مٺڙو مٺڙو آواز اٿئي هاڻ ڪٿان ٿي اچين هاڻ ته آئون صفا ٿڪجي پيو آهيان. ها اچي پهتي آهيان. الاء ڪٿان پهتي آ خبر ئي ڪانهي ڪا، ڪٿان نظر ئي نٿي اچين، مون کي ته ڪٿان ڏسڻ ۾ نٿي اچين. ويران جاڳهه تي هڪڙو گهرايو اٿئي. بس مان وچو ئي آهيان تنهنجي، رڳو ڏسان ماڻهو نه ڏسن. ههڙي گهاٽي جهنگ ۾ مون کي ڇو گهرائي ڀلا؟ سائين ماڻهو نه ڏسن، چمچاگري وڌي وئي آ. ڪونهي چمچاگري، هاڻ تون اچ ڀلا، مون کي ڏسين پئي ڀلا ڪٿان؟ او ها ها اڇا ڪپڙا اٿئي نه. اوئي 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 ها ڪٿي آهين؟ اڙي اڙي عشق ٿو توهان ڪير آهيو توهان ڪير؟ عشق ٿو ڪري عشق ٿو ڪري ڪڍ پئسا پئسا جيڪي اٿئي ڪڍ. پئسا اي موبائل ته مون کي مان جانو سان ڳالهايان پنهنجي سان. پئسا ڪڍ جا اسان ڪڍون پسٽل. پسٽل نه پسٽل نه پئسا پئسا. اي بي بي ته ڇڏ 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 بابا ڏيان ٿو نه توهان کي پئسا ڪڍ. مون وٽ آهن 5000 هوڏانهن هرن واري کي ڏيڻا آهن ڀاڳ. هر ٿو ڏياري عشق ڪرڻ. ٻيو ڪجهه اٿئي؟ ٻيو ڪجهه به ڪونهي خدا جي قسم ڪجهه ڪونهي. نه نه ڏسو هي. تنهنجو بگلا نه ۽ تون بس ائين ٻيو ڌنڌو ئي ڪونهي توکي. معنيٰ هو ڇوڪري تون آهين؟ ڇوڪري تون آهين. ڇوڪري توکي اهڙي جهنگ ۾ ڇوڪري ملندي. اهڙي جهنگ ۾ ڇوڪري ملندي. ڇوڪري ملندي. مون تو ڀاڳي اهڙي عشق کان مون تو ڀاڳي بس. هل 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 ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ. هي جي ڳالهه ڪنهن سان به ڪئي اٿئي نه پوء گهران اچي کڻنداسون. توهان جو واهه جو ڌنڌو آهي اهو. موبائلن تي گهرايو ماڻهن کي معنيٰ انهن جي بيعزتي ٿا ڪيو. پئسا ٿا ماڻهن کان ڦريو. ليڊيز آواز ڪڍيو ماين جو آواز ڪڍيو. اسان سان واهه جي توهان ڪئي آ. ائين فون تي ڏسي وائسي ڪنهن سان عشق ڪيو متان اڻ ڏٺيو سودو ٿئيو ته ذليل ٿي وڃو.